السلام عليكم ورحمة الله وبركاته. الآن نبقاو مع سلسلة ديال تصحيح مباراة توظيف الأساتذة أطر الأكاديميات بالنسبة للتعليم الثانوي بسلكي الإعدادي والثانوي. إذن دورة نوفمبر 2020. دونك هنا عندك ملحوظة يعني نصائح الامتحان. قالك جميع الأجوبة المتعلقة بأسئلة الاختبار المكون من ضلعين تحرر على ورقة الاختبار. دونك أجوبتك تحرر على ورقة الاختبار نفسها. دونك هنا قالك بالنسبة للموضوع الأول متعلق بأسئلة متعددة الاختيارات، كل سؤال يقبل جوابا صحيحا واحدا تتم الإجابة على ورقة الاختبار بالطريقة التالية. إذن هنا عندك قالك 7 زائد 5 مثلا هي 12، يعني كتكوشي بكرو بهاد الطريقة هادي. إذن نبداو على بركة الله. دونك هنا question 1. Donc قالك soit A et B de nombres réels tels que A puissance 5 égale la racine 2021 moins la racine 2020 et B puissance 5 égale la racine 2021 plus la racine 2020. Donc on a la valeur du nombre 1 sur A plus 1 sur B plus 1 et donc 0 ou 1 ou 2 ou 3. Donc شوف دونك هنا عطينا A puissance 5 هنا عطينا B puissance 5. دونك إلا درتي واحد الملاحظة غتلقى لو كونجيغي دو A puissance 5 هو B puissance 5 بالنسبة متطابقة الهامة الثالثة. إذن إلا لاحظنا نقولو أن A fois B puissance 5 égale A puissance 5 fois B puissance 5 est égal la racine 2021 moins la racine 2020. Donc facteur la racine 2021 plus la racine 2020 donc qui est égal donc on a تولي 2021 moins 2020 est égal 1. Donc دي A fois B puissance 5. donc عندك A fois B puissance 5 égale à 1. عندك هنا 5 un nombre impair يعني فردي، وبالتالي A fois B غتساوي لينا 1. علاش؟ حتى 5 عدد فردي. دونك إلا كان زوجي تيولي داخلنا أعداد العقدية. إذن هنا بما أنه فردي غتبقى لنا A fois B هي 1. دونك نمشيو نحسبو 1 sur A plus 1 plus 1 sur B plus 1 اللي طالبينه منه. دونك هنا نوحدو المقام تولي عندنا B plus 1 plus A plus 1 tout sur A. هنا نضربوه هنا تولي A fois B. دونك A fois 1 يعني plus A. دونك plus 1 fois B اللي هي plus B plus 1 fois 1 اللي هي plus 1. دونك est égal دونك هنا تولي عندنا B plus A plus 2. دونك هنا A fois B لقيناها حنا هنا راهي 1. دونك تولي عندنا 1 plus A plus B plus 1. دونك هي B plus A plus 2 sur même chose B plus A plus 2 donc égale 1. دونك الشي يمشي مع الشاش بقى لينا 1. بالتالي la bonne réponse هي la deuxième réponse. Donc passons maintenant à la question 2. Donc هنا قالك dans la figure ci-contre ABC d'un triangle épais, un point du segment BC différent du point BC. donc هنا عطيك ABC un triangle عطيك P واحد لو point de BC.
قالك هنا aider un point quelconque du segment AB قالك différent des points A et P. donc هنا قالك واحد D appartient au segment AP. donc قالك on pose S l'aire du triangle ADC et S' l'aire triangle ADB. donc قالك on montre que S sur S' égale AB sur S sur S' égale DC sur DB, S sur S' égale PC sur PB, S sur S' égale BD sur PC. donc هنا قالك S هو l'aire ديال التريونغل هذا ADC. قالك عاوتاني S' هو l'aire de ADB. إذا نشوفو دونك هنا باش نحسبو لي سيرفاس دو ADC ADB. دونك اول حاجه ناخدو بعدا هنا جوج ديال الارتفاعات. ناخدو الارتفاع دونك هاد الارتفاع نسميوه H1 ولا ناخدو الارتفاع الاخر ديال دي على بي سي نسميوه H2. دونك الارتفاع ديال A على بي سي نسميوه H1 وارتفاع ديال دي على بي سي نسميوه H2. دونك إلا بغينا مساحة ديال المثلث ADC دونك مساحة ديال المثلث ADC اللي هي S. دونك اش غادي تساوي؟ دونك إلا بغينا المساحة ديال المثلث ADC اللي هو هذا دونك هي المساحة ديال هذا المثلث الكبير كامل، يعني هي المساحة ديال ABC ناقص المساحة ديال المثلث الصغير اللي هو DPC. دونك المساحة ديال ABC كما قلنا راه هي الارتفاع في القاعدة اللي هي PC مقسومة على 2 ناقص مساحة ديال SDPC هي الارتفاع H2 مضروبة في القاعدة PC مقسومة على 2. دونك يعني المثلثين بجوج عندهم نفس القاعدة PC يعني مختلفين في الارتفاع. دونك هنا إلا عملنا PC على جوج غتبقى لنا هي PC sur 2 فاكتور دو H1 موان H2. إذا بنفس الطريقة غادي نبينو أن S' اللي هي S ديال ADB إيكال دونك هي المساحة ديال هاد المثلث الكبير كامل اللي هو المساحة ديال APB ناقص المساحة ديال المثلث الصغير اللي هو DBP. دونك المساحة ديال المثلث الكبير راه هي الارتفاع اللي هو H1 يعني نفس الارتفاع نضرب في القاعدة اللي هي BP مقسوم على 2 ناقص SDVP يعني مساحة المثلث الصغير راه هي الارتفاع اللي هو H2 مضروب في BP يعني نفس القاعدة على 2. دونك ساوي لينا إذا نعملو BP على 2 دونك تولي H1 ناقص H2. إذن هادي هي S' الفوقانية هي S. دونك هادي اش غتعطينا؟ غتعطينا أن H1 موان H2 إيكال 2 S' sur BP. وهادي غتعطينا أن H1 موان H2 هي 2 S sur PC. إذا هنا نختازلو 2 مع 2 دونك هنا بغاونا نجبدو هما S sur
اس بريم، يعني شوفوا واش وحدة من الثلاثة هادو. دونك هنا عندنا اس بريم سور بي بي إيكال اس سور بي سي. دونك اس سور اس بريم إيكال بي سي سور بي بي، وبالتالي الجواب الصحيح هو الجواب الثالث. إذن هنا نشوف لا كيسيون 3. قالك A B C D un trapèze tel que AB parallèle à CD. Donc on pose AB égale à A et CD égale à B avec A inférieur à B. Donc on suppose que ADC plus BCD égale 90 degrés. Quel que soit N et N les milieux respectifs de AB et CD. Donc alors Mn égale A plus B sur 2 ou B moins A ou B moins A sur 2 ou A plus B sur 4. Donc هنا قالك ABCD est un trapèze. قالك AB inférieur à B. دونك نشوف. دونك عندنا هذا هو الترابيز ديالنا، عندنا A B، عندنا هذا هو A. دونك هنا قالك A inférieur à B، ça veut dire لتحت غيكون كبير. قالك ADC plus BCD إيكال 90 درجة. دونك هنا ناخدو A B C D. دونك C D راه هو B. دونك هنا غناخدو D راه هي ألفا، وناخدو لونغل سي راه هي، بما أن دي بلس سي راه هي 90 درجة، دونك لونغل سي كتكون هي 90 ناقص ألفا. دونك وبالتالي إلا مددنا هاد الضلعين أ دي ومددنا كذلك الضلع بي سي، اش غادي نحصلو؟ غنحصلو على مثلث قائم الزاوية. علاش؟ حيت مجموع زوايا مثلث هي 180 درجة. بالتالي إلا كانت الزاوية دي زائد الزاوية سي تساوي 90 درجة، دونك الزاوية اللي كاينة الفوق اللي نسميوها هكا غتساوي لينا 90 درجة. إذن حنا قالك احسب قياس المسافة MN، يعني MN هي المسافة بين المنتصفين ديال الضلعين AB و DC. دونك MN هي هاد المسافة هادي. عندنا خاصية اش كتقول أن مستقيم مار من منتصفي قاعدتي شبه منحرف يتقاطع مع حاملي الضلعين الآخرين في نقطة وحيدة. دونك مستقيم مار من منتصفي قاعدتي شبه منحرف يتقاطع مع حاملي الضلعين الآخرين في نقطة وحيدة، وبالتالي المستقيم اللي غيمر من N و M غيمر كذلك من نقطة K اللي هي نقطة تقاطع حاملي الضلعين الآخرين DA و BC. دونك عندنا خاصية أخرى اش كتقول أن منتصف وتر مثلث قائم الزاوية يبعد بنفس المسافة عن رؤوسه. فمثلا هنا عندنا N
هو منتصف الضلع أ بي اللي هو وتر المثلث قائم الزاوية أ ك بي. وبالتالي اش غيكون عندنا؟ غيكون عندنا أ ام إيكال ام بي إيكال ام ك. نفس الشكل عندنا في المثلث دي كا سي، عندنا منتصف الوتر ديالو هو ان، وبالتالي ان غتبعد بنفس المسافة على الرؤوس ديالو لأنه قائم الزاوية. إذا نقولو أن دي ان إيكال ان سي إيكال ان ك. دونك حنا كنقلبو على ام ان، وبالتالي ام ان اش غادا تكون؟ إلا بغينا غير ام ان راه هي ان ك ناقص ام ك. دونك ان ك راه قلنا هي ا ام ياك، دونك ان ك راه هي ا ام، و ام ك عفوا هنا ان ك راه قلنا هي ان سي، ان سي، و ام ك هي ا ام. هادشي اللي كنا قلناه هنا. اذا ان سي شناهي؟ راه هي بي مقسومة على 2 ناقص ا ام شناهي؟ راه هي ا مقسومة على 2، دونك هي بي ناقص ا مقسومة على 2. بالتالي الجواب الصحيح هو الجواب الثالث. دونك question 4 قالك soit k un nombre réel قالك on considère dans le plan les points A, B, C, G et que donc قالك 3 CG égale KCA plus 2 CB. Donc قالك la valeur de C pour laquelle le point G est le centre du système pondéré AK B2 CC est K ou 1 plus K ou 1 moins K ou moins K. Donc هنا عندنا G هو la barycentre du système pondéré AK B2 CC. donc حسب الخاصية المميزة للمرجح K multiplié par AM plus 2 multiplié par MB, donc plus C multiplié par MC. دونك إلا سبقتي ام خصك ديما تبقى مسبقة حتى هنا تسبقها. دونك هي ك بليس دو بليس سي، دونك هنا دير ام جي، دونك هنا منديرو جي ام حيت هنا سبقنا ام، دونك ام جي. دونك هنا إلا لاحظتو شنو عندنا هنا الفوق؟ عندنا 3 سي جي ياك، عندنا 3 سي جي إيكال كا سي أ بليس 2 سي بي. يعني إلا درتي واحد المقارنة بين هاد الكتابة والكتابة اللي فوق منها، دونك هنا إلا خدينا ام إيكال سي غادي تمشي سي من هاد الكتابة هادي، بالتالي اش يولي عندنا؟ إذا نهبطو هنا إلا خدينا ام إيكال سي تولي عندنا ك multiplié par CA plus 2 multiplié par CB plus C multiplié par CC égale, donc on a K plus 2 plus C multiplié par CC CG عفوا. donc هنا تولي عندنا K CA plus 2 CB، دونك هنا سي سي راهي زيرو يعني كتمشي، دونك تبقى لنا هي ك بلس دو بلس سي سي جي. دونك هنا عندنا في هاد الكتابة هادي اللي عطيناهم عطينا ك سي ا بلس دو سي بي إيكال 3 سي جي، دونك 3 سي جي. وبالتالي هاد الكتابتين هادو غيعطيونا أن ك بلس دو بلس سي إيكال 3. إذن سي
égale 3 moins 2 moins 4. Donc 3 moins 2 هي 1 moins 4. بالتالي الجواب الصحيح هو الجواب الثالث.